ایج لال شاہی چنیل سردار خان ساجد گلبرگ اتروڑ علام مئی بکر چاراش سہار دوس بکر چرانش ادوس تن شیطنیا سوچ کیر سگیانہ بڑ روکاس تن تیز تیز چکر شروع کیر ارو او خلیا شاپیرہ بکر سوا کھائی خلک ڈمین کیا دا تتھیں باغ گیاتے بردم شاپیر نات خلک بار روش میں گیا دیدو سا تن دیگران ٹاکیار داگ شروع کیر ارو او شردیا شاپیرہ بکر لاساگ خلک ڈمین کیا یای بردم شاپیر نات بکر چارہ اج کیت توم دا تانی شکے گیا ادو سیش کے شاپیر یای بکر چارہ بار ٹاکیارہ دید پر خلک کمی نیاگ شاپیرہ بار بکر کھاگ تن میں اوڑ ڈابو تے اوڑی شاپیرہ زخم کیر بکر چارہ ایجان سزا تاس کے ملاہو